بسم اللہ الرحمن الرحیم۔ معزز صحافی حضرات، السلام علیکم۔ جیسے آپ کو علم ہے کہ بلوچستان کے ساحل پر چائنیز ٹرالرز کی یلغار اور ان کی جانب سے مچھلیوں کی غیر قانونی شکار کے خلاف نیشنل پارٹی نے حالیہ عرصے میں بلوچستان بھر میں اپنا شدید احتجاج ریکارڈ کرایا تھا۔ اس کے علاوہ نیشنل پارٹی کے سینیٹر میر طاہر بیزنجو نے یہ مسئلہ ایوان بالا سینیٹ میں بھی پیش کر چکے ہیں، جس کے نتیجے میں یہ معاملہ سینیٹ کی کمیٹی برائے میرین افیئرز میں چلا گیا تھا، جس میں چائنیز ٹرالر کی صوبائی سمندر کی حدود کی خلاف ورزی کی تحقیقات کے لیے کمیٹی قائم کی گئی تھی۔ مذکورہ کمیٹی میں وفاقی اداروں کے ساتھ ساتھ محکمہ فشریز بلوچستان، سندھ سمیت مقامی ماہی گیروں کو بھی نمائندگی دی گئی تھی۔ کمیٹی نے اپنی تحقیقات مکمل کی ہے اور کمیٹی نے اپنی رپورٹ چائنا ٹرالرز کو صوبائی حدود کی خلاف ورزی کرنے کا مرتکب نہیں پایا ہے، جس کو ہم مسترد کرتے ہیں، کیونکہ چائنیز ٹرالر پر موجودہ مچھلیوں کی اقسام سے یہی دریافت ہوا تھا کہ یہ مچھلیاں نزدیکی ساحلی یعنی 12 ناٹیکل میل کے اندر پکڑی گئی تھی۔ اس کے علاوہ چائنیز ٹرالر پر جال کے جو ٹکڑے پائے گئے تھے، ان کا استعمال یہاں کے مقامی ماہی گیر بھی کرتے ہیں، جس کی تصدیق بھی مقامی ماہی گیروں نے خود کی ہے۔ کمیٹی رپورٹ گمراہ کن ہے، جس سے یہی اندازہ لگایا جا سکتا ہے کہ وفاقی حکومت نے چائنیز ٹرالرز کو صوبائی سمندری حدود میں شکار کی اجازت دی ہے، جس کو کمیٹی کے رپورٹ کی آڑ میں چھپایا جا رہا ہے۔ نیشنل پارٹی کی بلوچستان کے ساحل پر ملکی غیر ملکی ٹرالنگ کے خلاف تحریک ختم نہیں ہوئی۔ نیشنل پارٹی ماہی گیروں کے روزگار پر وفاقی صوبائی حکومت کے اجازت نامے کو محنت کش غریب ماہی گیروں کے روزی روٹی پر لات مارنے کا منصوبہ سمجھتی ہے، جس کے خلاف نیشنل پارٹی جمہوری انداز میں مزاحمت کرتی رہے گی۔ اس پریس کانفرنس کی توسط سے چائنیز ٹرالرز کی صوبائی سمندری حدود کی خلاف ورزی پر بنائے گئے رپورٹ کو مسترد کرتے ہیں۔ چائنیز ٹرالرز نے جو شواہد کی روشنی میں صوبائی سمندری حدود کی خلاف ورزی کی ہے، ہم مطالبہ کرتے ہیں کہ چائنیز ٹرالرز کی جانب سے صوبائی سمندر کی حدود کی خلاف ورزی کی پاداش میں ان کے خلاف فشریز آرڈیننس بلوچستان کے تحت قانونی کارروائی کی جائے اور جو مچھلیاں شکار کی گئی ہیں ان کو لیلام کیا جائے۔ بصورت دیگر نیشنل پارٹی اپنا آئندہ کا لائحہ عمل کا اعلان کرے گی، جس کے تحت 12 اگست کو شہر میں پمفلٹنگ کی جائے گی اور 17 اگست کو شٹر ڈاؤن اور پہیہ جام ہڑتال کیا جائے گا۔ شکریہ۔ ہمے ٹرالرانی توکا کہ اے فوٹو ہستاں کہ اے ہرچ کہ ماہیگی کہ اے ٹرالرانی توکا گرگ بیتا، شپانی توکا، اشانی توکا اشاں کہ اے ماہیگ مئے ساحل ءِ 12 ناٹیکل میل ءِ ماہیگاں۔ ادے ہر کہ دریا وردے، ادا کہ ہر کہ ماہیگیرے ما آئی ءَ جست کتا، آ گوشاں کہ اے ماہیگ ہمے 12 ناٹیکل تیاب ءِ ماہیگاں۔ اور اے کہ یعنی کہ رپورٹ کہ پیش کنگ بیتا، مارا کہ ہستیں کہ رپورٹ کہ نوکی شتا ادا کہ ہستیں تحقیقاتی کمیٹی کہ بنتا بیتا، ایشی ءَ وتی رپورٹ ءَ اے داتا کہ اے، ما یک منٹے سر، آ رپورٹ توکا اے بیتا کہ ادا گجو کنگ نہ بیتا، ادا کہ ہستیں اے کہ ماہیگ کہ ہستیں گرگ بیتگاں، اے 12 ناٹیکل میل ءِ ماہیگ نیاں، اے لوکل ماہیگ نیاں۔ ایشی ءَ چہ اے ظاہر بی کہ ہستیں اے کہ ہستیں ہمے چائنیز ٹرالرز کہ گرگ بیتگاں، اشانی یل دیگ ءِ راہ ءَ را ہموار کنگ۔ انی کہ اودا کہ ہستیں اسٹینڈنگ کمیٹی ءَ کہ اودا اسلام آباد ءَ میر طاہر بزنجو کہ جیو، جیو، اے ہما تصویر آں۔ مقامی کمیٹی تا ماہیگیر کہ ہستیں فشریز بلوچستان اور سندھ فشریز اور گوادر ءِ ماہیگیر نمائندہ کہ بیتگاں۔ ماہیگیر نمائندہ کہ اشان تو ما سر اشی تفصیلی طرح جواب دینا۔ اے کہ سر ادا شمارا ما پیج داتا، نمبر 5 پیج توکا اشانی وتی رپورٹ ہے۔ سندھ چین کہ ہستیں فشریز ڈائریکٹر میرین ءَ کہ اسے سوشل میڈیا تھرو ءَ یک رپورٹ شائع کتا، لاسٹ پیج ءِ توکا، لاسٹ پیج ءِ توکا ہمیشی ءَ بچار شمئے دست ءَ، ایشی توکا لاسٹ پیج ءِ توکا یک رپورٹ شائع کتے، آ رپورٹ کہ استیں سراسر کہ استیں ہما چیر دئوک ءِ وڑیں رپورٹے۔ ایشی توکا ایشاں کہ استیں ایشاں اے گوشتا کہ استیں اے مئے کرا کہ لانچ لگتا، اے کہ استیں اے کہ لگتگاں سر، اے گوشگاں کہ نمبر 1 اے گوشاں گجو ءِ نہ نا۔ گجو نہ، ایشی بچار اے پیج ءِ توکا لگتا۔ اے گجو ءِ پوٹو ایشاں کہ کشتگاں، اے چہ گجو ءِ وارنٹ ءِ نشانی ءَ ہمے پک ءِ توکا ماننگو۔ یکے و اے، دومی ایشاں گوشتا کہ استیں اے مئے علاقہ ءِ ماہیگ نہ، مئے علاقہ ءِ ماہیگ ءِ توکا اے سجا ماننگو۔ ایشانی رپورٹ، ہمے رپورٹ ءِ پشت نیما کہ سوشل میڈیا ایشاں داتا بیتا کہ ما رپورٹ سائن کتا۔ سیمی ایشاں اے لکھتا کہ ادا نمائندہ چونکہ ماہیگیر اتحاد ادا کہ استیں آئیا گورنمنٹ آف بلوچستان ءِ فشری چوشیں سیکرٹری ءَ گوشی رپورٹ ءِ مطابق دئیگ بیتا۔ چونکہ سر اے انٹرنیشنل یک وبائے مئے مطلب اے علاقہ ءِ توکا شاں آرتا، بلے ما اے عجیب حیران ءَ اکریں بلائیں یک چوشینے کنگ ءِ واسطہ ادا میرین ءَ کہ استیں لوٹ اتگا کہ استیں ادا بایولوجسٹ کہ استیں دگر ادارہانی ہائر بکاں اور ایشی رپورٹ ءَ بدا۔ چند ماہیگیر کہ استیں ادا نمائندہ زرتا شتگاں کہ استیں ادا رپورٹ بنائیں، تا اللہ بزاں آئینی گوما چی معاملات بیتا، اللہ بہتر بزاں کہ استیں۔ بلے اے رپورٹ سراسر کہ اے گوشاں مئے گوادر ءِ مطلب ایریا ماہیگ نہ، یک سر دگہ پکی ایشی توکا ظاہر ہے نا، اے سر ادا ماہور ءِ پک بھی لگتا۔ اے پک ءِ توکا چہ صاف ظاہر ہے کہ اے ہمیں مطلب ایشاں کہ گجو جتا وارنٹ کتا، ایشاں مئے ماہور بھی برتگاں۔ ماہورانی ٹکر بھی لگتا۔ بلے سنس سر ایشیں کہ استیں اے صرف و صرف ہچ مکناں گوادر ءِ تہا کہ استیں ہمے جہازانی نام ءَ بدی نا، ایشاں لوکیشن ءَ ما شاں دے۔ اے جہازانی کلی نام ءَ بجاں۔ چہ اے جہاز کہ ہر جاگہ رواں، جی پی آر ایس ءِ سرا کہ استیں وتی شکار ءَ کناں۔ جی پی آر ایس کہ استیں ہما نام ءِ سرا اون بھی۔ اگر اے ہمیشی ءَ بھی بدیاں کہ استیں ایشانی دروگ اور راستی ظاہر بھی۔ بلے ایشی ءِ توکا سک یک ملائیں ناجائز کہ استیں سازشے بیگیں کہ مئے خلاف تہا اے گوشگیں کہ ایشانی توکا ہوک استعمال بیتا۔ منا بگوش اے ماہیگ کہ کسان کہ نے، اے ہما چہ اولبک ماہیگ کہ کسان ماہیگ، ایشی ءَ وہ ہوک گتے ہی نہ کا۔ صحیح ہے نا؟ شیش میا کہ کسانیں ایشانی پکن توکا ظاہر ہے۔ آئی ءَ کہ استیں چوشیں گتو کت نہ کا۔ ہوک گتو کت نہ کا، مطلب کنڈی گتو کت نہ کا، کنڈی شکار نہ۔ اور سیمی سر ادا بچار اے کہ اے ٹرالر کہ اتکگا نا، ادا کہ استیں کمیٹی کہ بنائیں تا ایشاں راہ داتا۔ صحیح ہے نا؟ یک ایشے کہ کمیٹی فشریز سیکرٹری ءَ وتی چوشیں بنائیں تا اور فشریز وتی صوابدیدہ بنائیں تا، فشریز سیکرٹری ءَ آئی ءَ وتی ادارہ ءِ مردم راہ داتگا۔ آ ظاہر ہے، آ مقامی دو سئے ماہیگیر ایشان توکا شامل ہیں۔ آئین نام توکا یکے کہ استیں ایشانی کمیٹی توکا سر ایشان نام بھی استاں۔ نام شتا یکے کمیٹی توکا معلوم مام بیتا کہ استیں اکبر رئیس ہے۔ اور یکے کہ استیں خداداد نمائندگان توکا ایشانی بیتا، ایشانی بلکہ سوشل میڈیا نام سچے اتکا۔ ایشان توکا لاتی سگنیچر کالی کتا۔ اور روکن توکا ذاکر بیتا کہ ذاکر نام بچکے بیتا، آ شتا اودا چارتے۔ واجو خداداد گون بیتا، واجو خداداد چوکہ او نمائندہ ایشان توکا سئے کسا سائن کتا۔ نمائندہ توکا سئے کسا سائن کتا، یہ توکا ذاکر سائن ہستے۔ رپورٹ توکا انا، خداداد مان نیستے سر۔ ذاکر مانے کہ عطا اللہ ایشانی مطابق کیسے سائن کتا داتا۔ بلے چو کہ مئے رپورٹ مطابق، مئے کیسے سورسز مطابق ایشان سئے کسا سائن کتا۔ اے نندوک بیتگ کمیٹی ایشانی ماہیگیر والا کمیٹی نندوک بیتگ، آیاں سائن کتا۔ انی کہ استیں بجایا کہ استیں اے رپورٹ پبلک بکناں اور اے ثابت بکناں کہ واقعی اے ماہیگ مئے علاقے نیاں کہ استیں ما و عجیب حیران ایں، ایشاں بایدیں اے وڑیں حرکتیں مکتیں۔ حرکتیں مکتیں کہ بھئی اے رپورٹ سراسر مئے علاقہ و مئے واسطہ مئے مطلب اپوزٹ روگیں۔ شما کہ استیں اے رپورٹ سرا سائن چیا کتا داتا؟ اور فشریز باقاعدہ وتی بیان سوشل میڈیا جاری کتا، لکھتا کہ استیں اے نمائندہ سائن کتا داتا اور 12 ناٹیکل میل توکا کہ استیں اے ماہیگ نہ با۔ من عجیب حیران تگا سوا یک ناٹیکل میگا چے آنے نہ روتے، اے کہ استیں 12 ناٹیکل میل توکا تگس بھی گرگا او البوک بھی گرگا۔ مطلب اے سراسر ناجائز رپورٹ ہے اور مطلب یک بسمجھ کہ استیں بکواس رپورٹ بنایا تھا اور مارا اے کیس ڈبائن کے واسطہ کتا۔ چونکہ نیشنل پارٹی سر، ایشانی ایشیں کہ استیں مارچ 2000۔ ایشی سر، اشانا این او سی گورنمنٹ آف پاکستان ءَ داتا، بلے اے پبلک کنگ ءَ نہ انت، ادا کس ءَ پیش دارگ ءَ نہ انت۔ نہ، اودا سینیٹ ءَ بھی اگر اے کوئسچن ریز کتہ تئی پارٹی ءَ کہ بھائی این او سی دئیگ بیتا نہ ڈیپ سی فشنگ ءَ۔ ایشی ءَ سر، اے کہ میٹنگ بیتا، اودا میر طاہر صاحب ءَ اے گپ ایر کتا۔ بلے ادا کہ کمیٹی دیما کہ اے چائنیز ٹرالر کہ ہمیشانی مردم لوٹائینگ بیتگاں، ایشاں دیما ہچ ڈاکومنٹ پیش نہ کتا۔ ایشی ءَ چہ اے زانگ بی کہ انچو کہ شپ اتکا، ضرور یک کسیں گورنمنٹی ءِ یک ادارہ ءِ سرپرستی ءَ چہ ادا چست کناں، و غیر ملکی آ استیں برے کہ استیں توپان ءِ بہانہ کناں، برے چی ءِ بہانہ کناں۔ آ کہ استیں ادا آرگ بیتگ، مئے اطلاع ہمیش انت کہ اشانا اوشتاتگاں تنے وہدی نا۔ انگت تک اوشتاتگاں۔ بلے انی سر کہ استیں ما ایک چی کنیں کہ یک استیں اے چائنیز ٹرالر کہ اگاں اشانی مال لیلام مباں، اگاں اشان فشریز آرڈیننس ءِ مطابق اشانی خلاف ءَ کیس کنگ مہ بیت، باندا دگہ ہم اے وڑیں شپ کایاں۔ لہذا ما اے گوشگا ایں کہ استیں ہمے کہ رپورٹ اسلام آباد ءَ شتہ، ما بھی وتی نیمگ ءَ کوشش کنگا ایں کہ رپورٹ ءِ کاپی میر طاہر صاحب ءَ گوشتہ، ہرچی سینیٹ ءِ اسکریننگ کمیٹی ءَ کئے، ما شمارا ایشی کاپی ءَ روان دیں۔ مارا صرف اے افسوس بئیگی کہ استیں اے کمیٹی کہ جوڑ بیتا، آئی ءَ بایدیں ادے علاقہ ءِ، ادے مخلوق ءِ، ادے ماہیگیر ءِ مفاداتانا بایدیں ترجیح بداتیں۔ او اے رپورٹ ءِ روگ ءَ چہ ہمے تاثر لگی کہ استیں مقامی مئے مردمانی کہ اگاں آیانا سپورٹ حاصل بہ بیت، گڑا مئے مخلوق ءِ واسطہ، مئے پبلک ءِ واسطہ شریں گپے نہ انت۔ اگاں ماہیگیر اتحاد ءِ نمائندہ استاں، مارا آیانی سرا اعتماد انت، ما نہ گوشیں کہ استیں آ چی انت، بلے مئے اطلاع ہمیش انت کہ اے رپورٹ کہ شتہ، اے رپورٹانی سرا کہ استیں کہ اگاں وہدے کہ اے رپورٹ انت، ایشی کاپی ما ماہیگیر اتحاد والا سنگتاں گپ جتہ، آ بھی گوشیں ما رابطہ کنگا ایں ہمے مردماں گوں۔ بلے آ نی مئے فون ءَ چست کنگ ءَ نیاں کہ مارا اے کاپی ءَ بدے۔ ما آیاں بھی گوشتہ شما ہمے کاپی ءَ بیارے، شما یک ادارہ یے، یک کسے ذمہ داریں مردم بیتے، کم از کم یک جاگہے شما دستخط کنے، آئی کاپی ءَ شما کرا بہ بی کہ یک رپورٹنگے اگہ انگلش توکا بنتا، آ وت گوشے انگلش توکا ایشی رپورٹنگ بنتا، یا کسے سفارشاتے بنتا، صوبائی حکومت ءَ و ہما سینیٹ اسٹینڈنگ کمیٹی ءَ کہ ما ادا تحقیقات کتا، آئی رپورٹ ایشی۔ مارا کسے ایشی اطلاع ہمدا رستا کہ اے وڑیں چیزے بیتا۔ لہذا اے ہرچ وڑیں اگاں عملے اے وڑیں بیتا، ما نیشنل پارٹی بحیثیت بلوچستان ساحل وسائل آئی ءِ ہست تحفظ کنگ واسطہ وتی ہرچ کہ اسٹریگلے ما پورائیں کہ استیں ڈسٹرکٹ ءَ چلائینتا، ما پدا ایشی ءَ را استیں از سر نو دوبارہ شروع کنیں۔ ایشی واسطہ ما وتی شیڈولانی اعلان کتا۔ امیگریشن اور کسٹم، چونکہ کوسٹ لائن ءَ لنگر اندازی بیت نہ کناں۔ اگاں باں گڑا ایشانی جست کنوک کہ استیں کسٹم یا امیگریشن۔ جی۔ ایشانی ہرچ قسم ءِ استیں این او سی ایشاں گوں، اگاں ماہیگے لائینگی یا برگی ڈنا، ایشانی و نوٹس ءَ لازم کئے۔ شما ایشاں گوں رابطہ کتگ؟ ایشی ءَ سر، ایشی کہ اے رپورٹ توکا سر اے لکھگ بیتگ کہ استیں اے ٹرالراں مئے علاقہ ءِ ہما کہ حدود ایں، آئی ءِ صرف وائلیشن کتا، ٹرالنگ نہ کتا۔ اے رپورٹ توکا ہمے مینشن۔ مطلب کوسٹ لائن ءَ کہ اچھا، اے شتگاں کسٹم و امیگریشن؟ انی ایف آئی اے والا ہیں سر۔ انی آئی سرا چارجز صرف ہمیشہ اے رپورٹ توکا۔ سر، ایشی من ترا سر کمو چو مختصر گوشاں، ایشی کہ ہما ٹائم ءَ کہ ٹورل کہ ادا اتکگا نا، ہما ٹائم ءَ ایشاں کہ بہانہ اے بیتا کہ اسے مارا طوفان ءَ گتا۔ نی ہمے طوفان ءَ گتا گڑا کہ اسے ما ایشی خلاف اسٹرائیک جو ہمے کتگا، ہمے مدہ گورنمنٹ ءَ ایشی سرا نظر ثانی کتا۔ اور سینیٹ ءَ کہ ہمے گپ آواز چست کنگ بیتا، ہما سینیٹ ءِ کمیٹی ءَ اے داشتگاں کہ ایشانی یک رپورٹ ءَ برو۔ آ رپورٹ ءَ ہما کمیٹی اتکا، ادا رپورٹ ءَ چیک کنگا، من افسوزی ہمے گپ ءَ بہ کہ آ کمیٹی ءَ کہ اسے ادا چیک کتا، اکریں بلے معاملہ ءَ انچو سرد کانے ءَ جتگے کہ آئی ءِ بالکل رپورٹ ہی کہ اسے ادا اپوزٹ روگ ءَ۔ یکے ایشیں کہ اسے تو طوفان اتکگے، طوفان ہما ٹائم کہ اے اتکا ننگر انداز بیتا، آ ٹائم طوفان ءِ جندی نہ بیتا۔ ہما طوفان ءَ چہ اے رند اتکگاں۔ لہذا مئے شور شرابہ، بلکہ سر اے اشکیں اے چار ٹرالر نہ آں، اے کہ اسے ایشاں این او سی دیگ بیتا 105 ٹرالر ہے۔ اور بلوچستان ءَ بغیر تا کہ سندھ ءَ اے مسلسل ٹرالنگ کنگ ءَ، ایشی ءِ سبب سر مرچیگیں درو چائنیز ہے گا، ہمیں یکیں کمپنی ہے۔ اور ایشی ءِ مرچی ایشی ءِ سبب زانے سر چی ہے؟ مرچی بلوچستان ءِ تہا، بلکہ سندھ ءِ تہا بگر تاکہ بلوچستان ءَ درا 50% کہ استیں سر، تئی کہ استیں فیکٹری بلاک بیتگ، مطلب ختم کنگ بیتگاں، چیا کہ آیانی پیداوار نہ بیگ ءِ وجہ چہ، آیانی پروسیس نہ بیگ ءِ وجہ چہ فیکٹری آنی جند بند بیتگاں۔ یک فیکٹری ءِ توکا 100 مردم ءَ چہ گیش کار ایں۔ مطلب خالی میں ترا گوادر ءِ مثال دیاں، گوادر ءَ حالیہ کہ استیں روچاں تہا پنچ شش فیکٹری بند بیتا۔ اے کہ استیں پنچ شش فیکٹری بند بیگا چہ 500، 600 مردم کہ استیں بے روزگار کنگ۔ ایشی ءَ چہ رند ہما ماہیگیر کہ استیں ادا کارا بیتگاں، ہما رکشہ والا کارا بیتگاں، ہزاروں کہ استیں مردم اے بیلٹ ءِ تہا کہ استیں بے روزگار کنگ بیتا۔ یہ وجہ صرف ہمے ٹینی ٹرالراں کہ استیں ادا ٹرالنگ کنگ ءَ اور ماہیگ نہ بیگ ءِ وجہ چہ۔ مئے اے ٹائم کہ انی اے سیزن چلگ ءَ، مئے کرا انچو شما و علاقے مردم شمارا سجے معلوم ہے، مئے کرا ایشا فل سیزن دریا ہے۔ اور انی کہ استیں ترا ماہیگ ورگا نایاب ہے، یک ایشی سبب ہے وہ بھی نا۔ آئی ءِ مستریں وجہ ایش انت کہ اے ٹرالراں ایشان توکا کجام نسل ءِ ماہیگ مان نیست۔ اے انگت تک او اے کہ اسے کمیٹی شتا، اے مئے کہ اسے سورس بیتا کہ لاتے فیک ما شمئے دیما شیئر کتگاں ایشانی، بلے ایشیا کہ اسے انچیں انچیں ماہیگ گونے تئی او منی سوچا چہ ڈن۔ ایشانی وتی گوشگیں چیا کہ آ فیک نہ داتگ انت یا کہ اسے آ شائع نہ کتگ انت۔ ایشی توکا اسپیتے پاپلیٹ، سیم، اسپیتے پاپلیٹ و ہما ماہیگیں کہ آ کہ اسیں کور دفا و دریائے دفا چہ علاوہ برزا بیتو کت نہ کن۔ صحیح ہے نا؟ ما گوشیں کہ اگر اے تیابا میتکیاں و دومی سر ایشانی کرا گجوا چہ ابید یک استیں دگہ ماہورے آئی گوشاں وارنٹ۔ وارنٹ میدی زبانا کہ اسیں ہما گوشیں کہ ہما واڑ جنگ نا، اے لیجر ہما چیزیں کہ آ گجو سرا کشگ نہ بی۔ اے لیجر بھی کشتو کت کن اے توکا۔ وارنٹ سرا۔ اے واسطہ کشتو کت کن، آئی گوشاں سر بل۔ آئی ءِ انچیں دریا کہ استیں، آئی ءِ ناف کہ استیں 100 فٹ ءَ چہ گیش بہ بی، آ اودا آ کتو کتے کاں، آ ماہور آئی ءَ کتو کت کاں، آ گجو ءِ دومی نسل ءِ۔ اے مطلب انچیں شاں اوزار و انچیں کار گونے، تو کلی سر اشانی ہما پکے بچار نا، یک پکے توکا اشانی ہما کرین لگتگا۔ اے چا، اے کرین ءِ سسٹم ءَ بچار، ایشی توکا ایک سسٹم لگتا نا، ایشی توکا ٹوٹل ماہیگیری ءِ نظام ہے۔ سجے ماہیگیریانی نظام، ہمے ٹوٹل فشریز نظام، ایشی توکا گجو ہیں، وائر نیٹ ہیں، ہمے کرینانی سرا چلے تو کت کاں۔ مطلب ایشیں کہ یکے سنکل و کنڈی و اے دگہ چیزے کنتے، آئی ءَ اے چیزانی ضرورت ہی نہ بی۔ صحیح نا؟ اے پکانی چہ ظاہر ہیں اور اے ماہیگاں چہ ظاہر ہیں، اے مئے علاقے ماہیگ ہیں۔ ایشانی اے سر یک رپورٹ ایشیں کہ اے ماہیگ اگست و جون ءَ صرف مئے ایریا ءَ نہ باں اور اے اگست و جون ءَ مئے ایریا ءَ اتکگاں۔ ما گوشاں صرف و صرف اے یک چیزے بکناں، اے پکاں تو بچار ایشانی توکا بھی مانا نا، صرف یک چیزے بکناں۔ صرف ہمے لانچانی نام ءَ کہ اسے وائرل بکناں نا، تو گو من آئی لوکیشن ءَ کشتو کت کنے، جی پی آر ایس سرا کہ اے واقعی ادا بیتگا نہ بیتگا۔ بلے اے افسوسی گپ اش کہ ہمے ذمہ دار کہ اسے ادا، نمائندہ کہ اسے ادا بیتگا یا کہ اسے اودا۔ صحیح ہے نا؟ یا اش کنگ بیتا۔ اے سجیں چیزانی اپوزٹ ہوں۔ صحیح ہے نا؟ اے سجیں ہمے کہ چیز کہ ہستے ہیں نا، ایشانی اپوزٹ ہیں کہ واقعی اے کہ ہستے ایشاں داتگاں۔ چونکہ ما شما صحافیانی ہمے گوشگ لوٹیں کہ ہستے شما ہمے علاقے تہا نشتگے اور قلم بلائیں زور ہے میڈیا ہے، تو باید ہیں کہ ہستے اے رپورٹ سرا پدا تحقیقات کنگ بہ بی اور اے رپورٹ کہ بنائینگ بیتا، ایشیا کہ ہستے پبلک کنگ بہ بی تاکہ مہلوک بزانتے کہ ہستے ادا کہ ہستے ہمے رپورٹ جوڑ کنگ بیتا، اے غلط اور ناجائز جوڑ کنگ بیتا۔ Thank you, sir. Thank you.